یوٹیوبر جیڑھا چھوٹا وݙا ہوں مینٹلی طور تے ساکوں اتنا ڈسٹرب کیتے کہ میں دھاڑی مار مار روندی ہامی۔ جیلے میں دھاڑی مار مار کے روندی ہامی، میری بیٹی میکوں ݙیکھ کے روندی کہ میری ماں دا اتنا عزت۔ السلام علیکم مرکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ میں امید کرنا میری یوٹیوب دی ساری فیملی ٹھیک ٹھاک ہوسی، خیر و عافیت دے نال ہوسی، اللہ کہیں کوں ݙکھ نہ ݙیوے۔ دوستو، ڳالھ ایویں وے مسکان دے متعلق تے آر جے مہوش دے متعلق کجھ ڳالھیں تہاکوں ݙسݨ چاہندے سے۔ تے آر جے مہوش جیڑھی چیز دا انتظار ہا، جیڑھی چیز دا لوک او کریندے پان بھی کہ آر جے مہوش اپݨا انٹرویو یا اوندی کوئی ویڈیو، اوندا کوئی پیغام کیوں نہیں آیا مسکان دے حوالے دے نال۔ اوں ہک صحافی کوں انٹرویو ݙتے، اوں انٹرویو دے وچ تقریباً 5-6 منٹ دی ویڈیو ہے، اوندے وچ پوری کنے پوری ڈیٹیل اوں ݙسی ہے، پوری ڈیٹیل ݙتی سی بھی کیا وجوہات ہے، کیا مسئلہ ہے، کیا معاملات بݨے۔ تے بقایا میں وی تہاݙے نال جیڑھے میرے ذہن دے وچ معلومات ہے، او وی تساں دوستاں دے نال شیئر کریندا پیاں۔ دوستو، بغیر تحقیق دے، بغیر تصدیق دے ہک تاں کمنٹ نہ کیتا کرو، ݙوجھا پوسٹ نہ کیتی کرو۔ اور فیس بک دے جیڑھے سوشل میڈیا دے سارے صحافی برادری ہن یا الیکٹرانک میڈیا دے، انہاں کنے وی ایہا گزارش ہے، اگر ہاں میݙا مسئلہ ہے، میݙے متعلق کوئی ویڈیو لڳی پئی ہے، کہیں دے خلاف ہی لڳی پئی ہے، تساں جیندے خلاف لڳی پئی ہے یا جیندا مسئلہ ہے، پہلے پہلے ہوں بندے نال تساں رابطہ تے کرو، ہوندے کنے کنفرم کرو بھئی اے معاملہ کیا ہے، تہاݙے خلاف ایویں ایویں تھیندا پئے، تساݙے کیا حقائق ہن، تساں ایندے بارے کیا آکھݨ چاہندو، تساں کیا بیان ݙیوݨ چاہندو۔ تے ولا ڳالھ دا ونڄ پتہ لڳدے۔ تے جیڑھا بندہ کاپی کر کنے یا بغیر تصدیق دے لا ݙیوے، اے یار چنڳی ڳالھ نہیں ہوندی۔ اگر میݙے خلاف کوئی خبر لڳی پئی ہے یا تہاݙے خلاف لڳی پئی ہے یا کہیں دے خلاف لڳی پئی ہے، جتنا وی صحافی ہن، ہوں بندے کنے جیڑھا مین بندہ ہے، جیندے خلاف ہے، جیندے ڳالھ بات ہے، پہلے ہوندے کنے تحقیق کرو۔ ہاں بھی تیں جو اے تیرے خلاف جو اے ویڈیو ہے یا پوسٹ لڳی پئی ہے یا اخبار اچ کہیں چیز وچ وی ہے، کیا ایں چیز دے بارے توں کیا آکھݨ چاہندیں، کیا حقائق ہن، کیا توں سچا ہیں، کیا توں کوڑا ہیں؟ ولا تاں ڳالھ دا پتہ ونڄ لڳدے۔ تے کافی دوست ہوندن کہ ایویں بغیر تصدیق دے وی پوسٹاں، ویڈیو شیئر کر رہندن، لیکن اے ڳالھ چنڳی کائنی دوستو، تصدیق لازمی کیتی کرو، کوئی چیز وی ہووے۔ تے میں آپ وی، میݙا وی ایویں پریکٹیکل تجربہ ہے، میں وی کوشش کرنا کہ جیڑھی ڳالھ وی ہوندی ہے، کوئی مسئلہ مسائل ہوندے، اساں حقائق جیڑھے ہوندن او سامݨے رکھدے سے۔ ݙوہائیں فریقین کنے پچھݨا چاہیدا ہے۔ ہک دا موقف تساں گھن گھندو، ݙوجھے دا وی گھنو، او کیا آکھݨ چاہندے۔ یا تہاکوں مقصد ہے جیڑھی شے دل ذہن دے وچ آئی تاں او لا ݙتی۔ بقایا آر جے مہوش ہک انٹرویو ݙتے سی، انٹرویو دے وچ اوں مکمل مکمل ݙسائے کہ میݙا مسئلہ مسکان دا اے کیا معاملات بݨن، کیا اوں اے قدم اٹھائے تے اتنے دے اتے او صرف اوکوں اپݨی زندگی وی پیاری کائنا ہئی، اے کم کرݨ دے اتے مجبور تھی ڳئی ہے۔ تے کافی لوکیں دا انتظار وی ایہو ہا، یار آر جے مہوش دا کوئی ویڈیو بیان کینی آیا، کوئی پیغام کینی آیا، کیا مسئلہ ہے؟ لیکن اوندا ویڈیو پیغام وی آ ڳئے، او تساں سݨسو اور خود آپ اندازہ لیسو او ویڈیو دے وچ کیا آکھݨ چاہندی ہے، کیا انہاں دے معاملات ہن، کیا قصہ کہانی ہے۔ باقی دوستو، کوشش کیتی کرو، کہیں دی دل آزاری نہ کیتی کرو یار، میݙی بار بار ایہا کوشش ہوندی ہے، ساݙی کہیں نال ذاتیات کائنی، جتنا وی لوگ ہن ساݙے سارے بھرا ہن، اور ساݙی کوشش ایہا ہوندی ہے کہ تساں دوستیں کوں کھلاوݨ واسطے، ٻٹ واسطے، مذاق واسطے ویڈیو بݨیندے سے، چینل بݨائی ودے سے، کہیں سے اساں ایندے وچوں کروڑاں روپے دے کمندے پئے یا لکھیں روپے دے کمندے پئے، اے ہک صرف شوق ہے، اے ہک صرف فن ہے، اے ہک صرف پہچان ہے، تاکہ اساں جتھاں ویندے سے کوئی دوست اٹھی کنے ملدے، ساکوں سلام کریندے، ساݙے واسطے اے وݙی ساری چیز ہوندی ہے۔ بقایا جیڑھی اے ویڈیو ہے، اے ویڈیو لڳی کھڑی ہے، مجاہد ساݙا بھرا ہے، اوندے یوٹیوب چینل دے اتے مکمل ویڈیو ہے۔ اوندا لنک میں ڈسکرپشن دے وچ ݙے ݙینداں، اتھاں تساں ݙیکھ گھنسو، لنک اوندا لڳا کھڑے، اتھاں مکمل ویڈیو تساں ݙیکھ گھنسو، کیونکہ کوئی ایہو جہاں ویڈیو وی ہوندین جیڑھیاں اساں مکمل ہی اپݨے ہی چینل دے اتے نسے ݙے سڳدے، پالیسیاں دے خلاف ہوندین۔ تے ولا دوست آہدن کہ تساں یار سارا ساکوں مکمل ایہا نہیں وے ݙتی، کیونکہ چینل دے اتے وی مسئلے مسائل ہوندن، یوٹیوب دیاں پالیسیاں سخت ہوندین۔ اساں سب چیز تہاکوں اتھاں واضح تے نسے کر کے ݙے سڳدے۔ بقایا دوستو، اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے۔ ملدے سے کل والی ویڈیو دے وچ۔ تے دوستیں دے جیڑھے کمنٹ ہوون، او کمنٹ چنڳے چنڳے کریسو، انشاءاللہ تساں سارے دوستیں دے کمنٹ دا جواب ݙیسوں۔ بقایا دوستو، مسکان زہرا واسطے دعا کریسو، اللہ تعالیٰ اوکوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماوے، کیونکہ میں ہر ویڈیو دے وچ آہدا رہ وینداں۔ تے کافی دوست آہدن، یار اے خودکشی ہے، اللہ تعالیٰ، یار جیڑھا کجھ وی ہا تھیوݨا تھی ڳئے، اساں ہݨ جیندے بندے، زندہ بندے اوندے واسطے دعا کر سڳدے سے۔ تساں سارے دوست دعا کریسو اور آر جے مہوش کوں اللہ تعالیٰ صبر جمیل عطا فرماوے اور اوکوں صبر کرݨ دی توفیق ݙیوے۔